به هر حال، مزاری اوستونده، یا گلدیگینیزده، به هر حال، آذربایجانین بیر چوخ کونجلرینده گئتمیسینیز بورا. آیاقلارینیز آغریماسین. چکمیسینیز. البته، بئله‌سی دئییم کی، امانی بیر میللتیندیر. امانی بیر فردین، بیر خانواده‌نین یا بیر توپلومون دئییل. بونو هامی بیلمه‌لیدیر. او قبرستاندا کی دایانمیشدیق، اورادا بلکه ده 100 میندن اضافه توپراغا دفن اولونان واردی. اونلار هر تپه‌ده‌کی سورونلو اولاراق یاشاییش دؤنمینده سورونلو اولاراق یاشاییردی. بیری عائله‌سینین یانیندا سورونلو ایدی، بیری ائل طایفاسینین یانیندا سورونلو ایدی. آمما امانی کؤنوللو اولاراق بیر میللتین سورونلوسو ایدی. بس میللت ده اونون جانینی ساخلاماغینا، یادینی، خاطره‌سینی دیری ساخلاماغینا بیر میللتین کیمی، بیر میللت ساخلایاجاقدی. بیر جمع یوخ. بونو دئییم کی، بعضاً بیر پارا او تنگ‌نظرلیک، دارگؤزلوک گؤرورم جریاندا. لطفاً بو دارگؤزلوکلری اؤزونوزدن اوزاق ائله‌یین. یعنی، هر کس اولسا، فرق ائله‌مز. بو دونن امانی ایدی، صاباحلاری منیم قارداشیمدیر، صاباحلاری منیم باجی اوغلومدور، او بیریسی گون یولداشیمدیر، فرق ائله‌مز. یا اصلاً من اؤزومم. بونلار می؟ بیر ده من بونو مسئله‌نی دئمکده ایسته‌دیم کی، مسئله آچیلسین. بیز بورا نه‌یه ییغیشمیشیق؟ من دانیشاجاغام، سونرا دانیشاجاغام بوردا. مسئله آچیلسین، دوستلار، لطفاً هئچ بیری زاد ائله‌مه‌سین. هامی بورا گلمیشیک دانیشماغا. بو کیشیلر بوردا بو زحمتی چکیب کی، بیز بوردا بیر سیرا مسئله‌نی چؤزک. به هر حال بیر میللی مسئله‌دیر. میللی مسئله‌ده بیر یئرده ایسته‌یه‌سن، اگر بوردا آسیب‌شناسی ائله‌یه‌سن، بونا بیر میللی آسیب‌شناسی لازیمدیر. بس هامیمیز دانیشمالی‌ییق، هامیمیز سؤزلریمیزی دئمه‌لی‌ییک، او نقصانلاری، او چاتیشماز نقطه‌لری قاباغینی آلمالی‌ییق، حتی اولارسا آرادان گؤتورمه‌لی‌ییک. من ایسته‌دیم اونو دئییم. بلی، من نوبه یئتیشنده من دانیشارام. چوخ ساغ اولون. آمما من، عزیز یولداشلار، بئله بیر سؤز عرض ائله‌ییم کی، عزیز